أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تا ميم زبر تم، با پیش بو، تنبو، تا پیش تو، تنبت، تنبت. همزة ميم زبر أم، با زبر با، أنبا، تا زبر تت، أنبتت، أنبتت. سين ميم پیش سم، با پیش بو، سنبو، لام زبر لا، سنبلة، تا دو زير تن، سنبلة، سنبلة. فا ميم زبر فم، با زبر با، فنبا، جيم زبر جا، فانبجا، سين تا زبر ست، فانبجست، فانبجست. يا سين زبر يس، تا ميم زبر تم، يستم، با زير بي، يستنبي. همزة واو پیش او، يستنبئو، نون زبرنا، يستنبئون. كاف زبرك، يستنبئونك، يستنبئونك. ميم ميم زبر مم، با زبر با، منبه، خا زير خي، منبخي، لام زبر لا، منبخيل، منبخل. ميم ميم زير ميم، با قاف زبر بق، منبق، لام زير لي، منبقلي. ها ألف زبر ها، منبقلها، منبقلها. ميم ميم زير ميم، با عين زبر باع، منبع. ضاد دو زير ضن، من بعض، من بعض. ميم ميم زير ميم، با ألف زبر با، من با. قاف زير قي، من باقي. يا زبر يا، من باقية. تا دو زير تن، من باقية، من باقية.
ميم زير ميم. با عين زبر باع. منبع. دال زير دي. من بعد. ها ألف زبر ها. من بعدها. من بعدها. همزة ميم زبر أم. با واو پیش بو. أنبو. را زیر ری. أنبوري. كاف زبرك. أنبورك. أنبورك. قاف واو زبر قو. ميم دو زبر مم. قوما. با واو پیش بو. قوما بو. را دو زبر رن. قوما بورا. قوما بورا. همزة زبر أ. ميم زبر ما. أما. دال ميم دو زبر دم. أمدم. با زبر با. أمدم با. عين يا زرعي. أمدم بعي. دال دو زبر دن. أمدا بعيدا. أمدا بعيدا. قاف واو زبر قو. لام ميم دو زبر لم. قولم. با زبر با. قولا با. لام يا زر لي. قولا بلي. غين دو زبر غن. قولا بليغا. قولا بليغا. خا زبر خا. با يا زر بي. خبي. را ميم دو زبر رم. خبيرا. با زبر با. خبيرا با. صاد يا زر صي. خبيرا بصي. را دو زبر رن. خبيرا بصيرا. خبيرا بصيرا. ميم را زبر مر. حا زبر حا. مرحا. با ميم دو زبر بم. مرحبا. با زير بي. مرحبا بي. ها ميم زير هم. مرحبا بهم. مرحبا بهم. سين زبر سا. با زبر با. سبا. همزة ميم دو زير إم. سبائم. با زير بي. سبائم بي. نون زبرنا. سبائم بنا. با زبر با. سبائم بنبا. همزة دو زير إن. سبائم بنبأ. سبائم بنبأ. زا واو زبر زو. جيم ميم دو زير جيم. زوجم.
با زبر با زوج با ها یا زیر هی زوج بهی جیم دو زیر جن زوج بهیج زوج بهیج کاف زیر کی را الف زبر را کی را میم میم دو زیر میم كرام با زبر با كرام با را زبر را كرام برا را زبر را كرام برارا تا دو زيرتن كرام بررة كرام بررة همزة کھڑی زبر آ یا زبر یا آیا تا میم دو زیر تم آیتم با یا زبر بی آیتم بی یا زیری آیتم بی نون زبرنا آیتم بینه تا دو زیرتن آیت بینة آیت بینة شین زیر شی قاف الف زبر قا شقا قاف میم دو زیر قم شقاق با زبر با شقاق با عين يا زرعي شقاق بعي دال دو زرد شقاق بعيد شقاق بعيد ضاد زبر ض لام کھڑی زبر لا ضلا لام میم دو زیر لم ضلالم با زبر با ضلالم با عین یا زرعی ضلالم بعی دال دو زیر دن ضلال بعيد ضلال بعيد عين زبرعة لام يا زير لي علي ميم ميم دو پیش مم عليم با زير بي عليم بي ميم ألف زبر ما عليم بما عليم بما فا ألف زبر فا سين زير سي فاسي قاف ميم دو پیش قم فاسقم با زیر بی فاسقم بی نون زبرنا فاسقم بینا با زبر با فاسقم بنبا همزة دو زیر ان فاسقم بنبأ فاسق بنبأ راجيم زبر رج عين ميم دو پیش عم
رجع با زبر با رجع با عين يا زرعي رجع بعي دال دو پیش دن رجع بعيد رجع بعيد خا زبر خا با يا زر بي خبي را ميم دو پیش رم خبير با زبر با خبير با صاد يا زر صي خبير بصي را دو پیش رن خبير بصير خبير بصير خا کھڑی زبر خا لام زیر لی خالی قاف میم دو پیش قم خالقم با زبر با خالقم با شین زبر شا خالقم بشا را دو زبر رن خالق بشرا خالق بشرا با زبر با صاد يا زر صي بصي را ميم دو پیش رم بصير با لام زر بال بصير بال عين زرعي بصير بالعي با ألف زبر با بصير بالعبا دال زير دي بصير بالعباد بصير بالعباد.